شهادت انهن کي عطا فرمائي. بلا تاخير قبلا پير سيد نور موسيٰ جيلاني جن کي گذارش آ پاڻ اچي پنهنجي خصوصي خطاب سان توهان ۽ اسان جي دلين کي منور فرمائيندا. سادات ڪرام حضرت سائين سيد شبير احمد شاهه، سائين علي حيدر شاهه، سائين سيد حسين شاهه هن جلوس ۾ شريڪ ٿيا ۽ دعا ڪيو اسان جي محبوب شخصيت حضرت قبلا سائين سيد مهدي شاهه ان کي الله تعالي صحت ۽ عافيت واري عمر حياتي عطا فرمائي ۽ اهل سنت جي مٿان سائين جن جو سايو قادر قائم فرمائي. بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله. دوستو مان تمام گهڻو شڪر گذار آهيان محترم جناب رئيس غلام قادر چانڊيو ايم پي اي صاحب، رئيس نثار احمد کهڙو ٻيا جيڪي به معززين سادات علماء حفاظ آيا آهن انهن جا قدم منهنجون اکيون جي مان انهن جي قدم قدم تي پنهنجون وچ اکيون وڇايان ته اهو به منهنجي لاء اعزاز آ سمجهو سبحان الله ڇو جو دوستو اڄ توهان ۽ اسان گڏ جيڪو ٿيا آهيون منهنجي محبوب مديني واري سائين صلي الله تعالي عليه واٰله وسلم ڪائنات جي سردار جي ميلاد جي خوشي ۾ محبوب جي جهنڊي جي هيٺ تي هتي بيٺا آهيون چئو سبحان الله. محبوب جي جهنڊي جي هيٺان بيٺا آهيون، اهو جڏهن قيامت جي ڏينهن الله تبارڪ و تعالي جل جلاله و من والاه منهنجي محبوب کي شفاعت وارو جهنڊو عطا فرمائيندو، ان جهنڊي تي ٽي سٽون لکيل هونديون، هڪڙي سٽ ته اها لکيل هوندي. بسم الله الرحمٰن الرحيم ٻي سٽ اها لکيل هوندي ته لا الحمد لله رب العالمين ٽين سٽ اها لکيل هوندي لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم اي مسلمانو اهو جيڪو قيامت جي ڏينهن شفاعت وارو جهنڊو آ معارج النبوة واري لکيو ته اهو جهنڊو محبوب مديني وارا سائين صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم ڪائنات جا سردار منهنجي مرشد مولا علي کي عطا فرمائيندا. جڏهن مولا علي سائين کي اهو جهنڊو ملندو، جيڪي به جنت ۾ ويندا، جيڪي به منهنجي محبوب مديني واري سائين صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم ڪائنات جا سردار جا امتي جنت ۾ ويندا مولا علي جي جهنڊي جي هيٺان ويندا چئو سبحان الله الله تعالي کان دعا آهي الله تعالي توهان اسان سڀني کي پنهنجو پاڻ ۾ ٻڌي ۽ محبت نصيب فرمائي دوستو اڄ 12 ربيع الاول جو ڏينهن آهي مان سڀني مسلمانن کي ته ڇا پر پوري انسانيت کي جشن آمد رسول صلي الله تعالي عليه واٰله وسلم جي آمد جي مبارڪ ڏيان ٿو ۽ اڄوڪي ڏينهن تي پنهنجا ذاتي اختلاف ڇڏي ڪري محبت جو پيغام ڏيو چئو سبحان الله اڄ جيڪي به دوست گڏ ٿيا آهن اهي ڪي مثال وڏيرا آهن M P A M N A يا ٻيا جيڪي به غريب پير سيد امير گڏ ٿيا آهن اهي انهن حيثيتن ۾ گڏ نه ٿيا آهن، اڄ اهي محبوب مديني واري سائينء جي محبت ۾ گڏ ٿيا آهن جو سبحان الله سرڪار جي آمد، دلدار جي آمد، حضور جي آمد، پر نور جي آمد، پر نور جي آمد، پر نور جي آمد، نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري. نعري حيدري چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي سڀ چوگيري دستگير. دوستو هي اسان جي مرشد جو نعرو آ ۽ ڪجهه ڏينهن پهرين حضور غوث اعظم رضي الله تعالٰي عنه جي جيڪو سجاده نشين آ پيران پير دستگير جي درگاهه جو جيڪو سجاده نشين آ ان سان ملاقات حضرت قبله سائين حافظ غلام محمد سوهو. نسبت سان، ان جي وسيلي سان، ان جي تعلق سان، توسل سان رئيس غلام قادر چانڊيو فرمائي، دوستو! رئيس غلام قادر چانڊيو ايڏو خوش ٿيا آهن، پاڻ فرمائن ٿا ته مان مون کي اهو اعزاز آ جو مان دستگير جي دربار جي جيڪو گادي نشين آهي ان سان ملاقات ڪئي آ جو سلام ڏنو آ. رئيس دستگير جو نالو.